داڑے اچ قسم نا امیوزمنٹ اف داٹی ای تو دا پاو کہ سرکار دا گڑاٹی اچ دلچسپی التو کہ مخلوق کے پارکس جوڑ کے ڈغارٹی خلکون یخ اور صاحب دا پلس کرے امور زبردست پل زیباو بلن سمجھا دا نم کے نو پل کرے نن تو صاحب دا دے کنتنون مگر دا سبزی اسی بعض آلاو بعض قیمتی ہو دا پیشن نہ صحیح دارا دا دیچا پارا جاپان نہ ہے بیننگ اندا دیکھ جاپان اسی گڑارا ملک ناو مفتیم خنری دا پیٹونیا ٹی دس خن دا اسٹارو دا ڈبل رنگا دا اسٹار پارے دا بنار پولیس ناظمین اپنا عزت مند اور کا بسنو نینو خاص وڑٹ کرے ننا سے مہربانس را رائل فیملی نہ کرے سرگرم رکنس پرنس آغا موسی جان صاحب اینو نم بسنو اونا سے مشغلیس ارا کرے پلاتا و شوقی کی تو اس خواہی دامس کہ اندہ پھل لاتا نظارہ اس نے بھی کرفی اور دونکی پیٹ پھل کرے فطرت نا امو خاموشنگا زبانے ارا تینا رنگ تینا گند اور تینا نزاکت اٹھ کرے اس نا محبت نا یک جئی تھی نا کرے پیغامی تھی خواجہ نما منتواروں کرنے ٹیم تھی بعد مہربانی آقا قادر شاہ سے بعد مہربانی خواجہ انہوں نمبر سنن تینا مہربان آتے انتے دا چینل الحمدللہ اراڑے کی براوی سمجھیں گے دادے ہو رہے ماشاءاللہ تو اینو اس خواہی دامس کی سیزن ہے پھل لاتا اور نم کہہ رہے سے بلو شوقی سے رہے جی تو نن پانک ننا مخلوق اندہ پھل لاتا تینا سے چکر سم مرے اور دفتہ بارہ وٹم گڑاس پارے. بسم اللہ الرحمن الرحیم. آقا قادر شاہ صاحب دا اینو ناف دا کافی اولی کوار کی پلنا شوق شروع کریٹ جی جوانی میں سے وقتا 1983 ٹی صاحب 1983 انو مچے جیو تو او وقتا گڑا خیل ٹی جیو ننا سے میرے بانو استاد سس و کنا اردو تعلقس ماسٹر محمد عمر صاحب ماسٹر محمد عمر صاحب و گڑا او کنے پوسکن پل لساو ننندا گلاب تساو دا خالصا اوڑام پد پدا کرے صاحب گڑا تائنوس کا الحمدللہ اردو کنا دوستی ہے پنے آجی خالد صاحب دا کے پلنا بارٹ مشہور ہے تو آجی صاحب کرے ننا مہربان اور بعض گڑا او کنے دا گٹی ایلتس تو ہمیں وقتان صاحب 1984 85 کنا اردو دوستی ہے تو ننو دا پلنا شوق محترم قبل مرحوم آجی مرزا صاحب اردوم سلام دوست انتے کہ ننا کلنا شوق انداز تو دا ٹی نانا تو بس صاحب دا شوق امو کا مرسا اینو دا سا گڑا دا سا نیتی نٹ سوچ کر کہ 83 انداز کا 8 سال مس اور دا پلاتے بعض جاگہ بدل کرٹ سے بھی اول دربار ٹھکنا جاگہ سے پلنا شوق کریں ولدانا صاحب 1987 ٹی غالبا 88 ٹی غالبا بلکہ 79 پا گڑا ای ایڈے ایسے کھنا فارمسس نم ضرور خنا رہتا مست کوئنگٹی ہے جیو بالکل گڑا ای صاحب دا پھول مولی اموڑے شفٹ کریٹ نہیں سمجھا دا 2000 اس کا اموڑے 2000 ان پت پتا صاحب دا برزانا جاگئے کہ نم خنا رہتا کہ پارک پارک دا ٹی نن داڑے صاحب دا جاگہ مشہسس خلصس گڑا استا استا دا دے جوڑ کرسا من سال اوڑے مس ہرا سال اوڑے کی مس پتا گڑا ای دا شیف ڈغارا بسٹ داڑے اور دان میں پاؤ شاہ صاحب کی داڑے دا پل پدا دا سانت کی نہیں خانے سے دا بنجر و ڈغارا سی دا تمام مشی پیشن آنے سنوٹ باز بلو محنت ہم برزا ہم شیف تو اے وقتا گڑاس ازبک سور دا کارے میں کرے رہے جوان استاد سور دا ڈنگاوات تفیر پتا داڑے کنا ٹریکٹرک دا مشنن پیشن آنے سن صاحب اندھے نم خنری دا دامانے کوئی صاحب تو داڑے گڑا نن مشا غساو کارم کرساو پدا بس اینو اندہ دے انت کے خانی سے صاحب داڑے ارے او مطلب کنا جندنا شوق مرے پدا دا دے کلات نا مخلوق پیشن نا بندغان کس برک تو داڑے انفارچونیٹلی کنے پروئی مرک کہ کلات نا مخلوق کے انسان سے اندنو گڑا سے وہ دے امیوزمنٹ نا ضرورت ہے داڑے اچ قسم نا امیوزمنٹ اف داٹی ای تو دا پاو کہ سرکار دا گڑا ٹی اچ دلچسپی التو کہ مخلوق کے پارکس جوڑ کے یا دا پل تو مخلوق کاروبار کے کاریم کے محنت کے دفترات ٹی کاریم کے رہے
مخلوق پولیس اٹھی کارم کے ماسٹراک چناتے تعلیم تیرے آخر صاحب دافتے سے ریلیکسیشن سے نام ضرورت مرے تو صاحب دان دنوں جاگے سے گڑا نن کسے توپن ہے ارکا کی بریک دن سیل میل پلہ کے چکر کی بعض وقتی بفر ہے داسا اینو داڑے ای کم از کم دے دی ہم پت بسن اٹھے داڑے تو انتے کانا اوراتیم شکری کن تو پل اوڑے مرے اوڑے شوق کے ہوئے تو داڑے تو مخلوق کم بریک میمانا کم برے رہے سنگتا کم برے رہے یہ ان کنا جاگس برزا مرے اوڑے کنا چونکو رسٹاؤس سی اوڑے پلرے کم اوڑے درخت زیادہ دن جنگلی قسم نا داڑے زیادہ نن گڑا پلنا شوقی داڑے جیو صاحب نن لاہور ٹی اسلام آباد ٹی بلو بلو پلنا کمپنی ہو تو نن امو کمپنی تا ممبر پاس یا نن افتے ہم پل خواہ پھر تو کنا جندنا لاہور ٹی ایسے جاگس ارے نائے دسا 20-25 سال نائے کنا اوڑے تعلق کی اوڑتو تو او بعض پل کن کے آؤٹ آف دا وے ہم خواہ فک دا ننا بجاتے کی نہیں دا کچھا پل کے نن پانا دا ہفتے ٹی پاکستان نا پل اچپ دو ننا مستنا پل نمبر دا فکر بجی الکنو پدا بجی خلکنو دا کل ہائیبریڈو F1 ہائیبریڈو تو دا جپینان برے رہ سکاٹا کمپنی نا دا یٹ کمپنی نا آسٹریلیا غان برے رہ امریکہ غان برے رہ برطانیہ غان برے رہ دا ہالینڈان برے رہ دا مختلف قسموں خواہفے رہ پتہ نن کی نن خاص افتا کے بازنگا سنگتا کن او آؤٹ آف دا وے نن کی گڑا جدا خواہفے اس اینو خوئی نے داڑے گڑاس اسی قسمس ڈیلیا نا نشانے تھے ودس کا پل کتنے تا باز نایاب ہے دا ہفتے عثمان صاحب ہونا پہنے عثمان صاحب کن کے داورنا امریکہ غان اسپیشلی ہونا مار بننگ اٹھی اسی باز ریکویسٹ کریٹ تھے گوڑا دا دیر رنگی سنے دس کا پل کتنو داو کا بس سنو تو داڑے پل سر مثالی نے پاو زیادہ پل کل رہے لیکن نن داڑے کے دا سنی خانے سے پلو دا دے پٹونیا پارا پٹونیا نا سر بعض قسموی دا سنے اوڑے پاوا لیکن چونکو بریفز کینو میں کی داٹی کرے صاحب ننا اسیٹا سرے پارا تا بگ ڈیڈی سیریز اسیٹا سے پارا ڈبل پٹونیا اسیٹے پارا فیلکن سیریز پتا داٹی اسیٹی رٹ پین اسپیشل و باز برے رہے تاڑے کنتونا میں کنا اے بیٹھکٹی ایڈے ارے یانتا ہے نخو بتانے بلیک پٹونیاس برے اسی گرین پٹونیاس بعض اندنو پلو سر دا سوفتا پن کنی دروغ استڑو کنی بفق لیکن دادے کے پدا انٹیریم دونکی ننم او دے داڑے بے دبی مف کتا پانا امو پلے تو اوٹی میڈم بٹرفلائی برک اوٹی کرے سونٹ برک اوٹی کرے سونٹ تو امو چنکا تمس اسیٹس پین برے کیٹی تا زینٹی کنا بننگٹی او بریک 4-5 قسم ہو دو مثال گزینیا داڑے نن خلینے سے او داڑے کے ارے صاحب نن گزینیا نن گلاس روم اٹی داختا پل لف او گلاس روم اٹی پل کے رہے جرینیم ای کم شوق کی وارے کن تو مگر کم پینزی آرا گڑائے کی سٹاک نن شبو پانا تھے او کارنیشن آباز قسم کارنیشن اٹی یون تو لونگین ارا سٹی نن پانا اوٹی ڈبل لونگینو مرے اسیٹس اوٹی کاکٹیل پارٹی پارا تو ورے تو قسم مختصر بعض قسم ٹیوبروز ارے گلیڈیولوس ارے ڈیلیانا بعض قسم ارے زینیا برک وقتس نن خلینا وقتس خلپن اسا بعض اندنونو کیا گئی خلف تکنا زینٹی بفسے داسا نو مرا کہ پارے کامبو بسم اللہ کین صاحب نی پاس برزائی نو کھائے اچھا دا مسختن تو علائے گلاب آتا قسم سے گلاب نا قسم سے دا کل گلابو گلابم داڑے گڑا سرے گڑا سین خوکن کے پوسکنو بسونے بعض قسم گلابم مرے داڑے نن خلینے کہ دافتے ٹی خنیرے تنم دا سکشف آستے آسے خانے سے تھے دانا بعض قسم اسیٹس تائے دے بلیک اینڈ وائٹ ٹی اے اسے اکسامس تائے دے شیف دراصل آ وقتا مچے گلاب آفے سیزن آؤٹ نہ آؤٹ متنے کاٹ کرینن تا دا سا کہرے صاحب آستے آستے تو اسے ہم پت پدا پلا برے رہے داسا نن دافتے اسے فنجیسائیڈس اسے انسیکٹیسائیڈس اور گڑاس کرے نن امو دون NPK نا قسم سے کہ لیکوڈ فارمیٹی نن دافتے اسپرے کینے
تاکہ یکدم عرفے تاکہ داڑا مرض برک ترس پنن پانت برک پاؤڈری ملونا اٹیک داڑا برک یلو رسٹ برک بعض قسم برک تاکہ دا اموفتے کی نن دانا انتے کینے تو داسا تو بعض قسم گلہ بوداڑے صاحب مطلب این میں ایسیٹس اگر دا کنڈا داسا خیرت صاحب نن بزنس نا کی نیتی کرس بزنس والا او ایڈ خلو کو امداڑی شوکو کی دادے صاحب میری گولڈ دافتے نن کراچی ہمونے تیرے دادے میری گولڈ پارا دا کائک کراچی جی جی او دانا دا خاص کر دا گولڈن کلر تا دا یون مونا نم خنری نن تو دانا اورنج مرے یلو مرے لیکن دا تا مارکٹ نا گڑائے دافتے تو نن سودا کپنا او اے کنڈا تو پدانو میں نشانے تھے نتا جیو تو گلا شروع میں آتے دا سنن شفٹ کریں تو لہذا نن اوران جاگا بیکارے نن داٹی باز پل دا سدون کی دا دیوالا تے رگر دافتے پارا اڈیرا دا کہ دانی بائی کٹی خنے ستا دا اڈیرا ہو صاحب دا اینگٹیو دا کنے تو ایت کرٹ صاحب پٹھونیا نا دا سفید قسمے تے دا لال قسمے تے ایرا قسم تا دا دو داڑے دائرہ وریٹی تے نن خلقون ایلوف تے شیف نشانے تے وہ صاحب دا سادہ پٹونیا ہے دا خانے سے پھول زیادہ کیک اے دورنگای خانے سے صاحب اے دے کرے دا دے پار صاحب انت سٹار صاحب اے سٹار ہے دا اے داٹی وہ پینسٹس برک داڑے نے نشانے تے وہ دا کل سٹار ہو پدا سٹس داٹی پکوٹی برک اگر مونا کان افتے نم خانے رے اس کرے نو جیو خالی ننا صاحب پھول کے رے 36-37 ڈگریاں کے برزام اس پدا پھلا زور مرک گرمی تو صاحب دا باز وقت دا بیو ساتی دا سا کوئٹا موٹا ٹھی نمم بو دا وقتا پھول باز کم میں تو داڑے وام بس اللہ نا مہربانی ہے کہ دس کا بچوں کو تو داندہ گرمیاں یا مرضان پین خانے سے دا مس شاٹ کرے نے افت ہے داڑے مس کرے نے دا کہہ رہے صاحب مارچان شروع مرک او دا سا ہم خانے سے مچی پھول رہتا دا سا دافتے کی کٹائی ہے سپریس کھا دستے سن تو دا مطلب سیزن نا ختم مننگان مست اسے پھلس پدا ہمیں رجاؤ دا اڈیرا سے ہمو کی پارٹ نہیں صاحب دا اونا قسم سے ایوم اڈیرا ہوئے کہ دیوالا لگو کو دا ڈیلیا ہو دا اس کا پھل کتنو دا سا پھل کیرے دا ہفتے نن تینا کٹنگان بلوں کرے نو شیشہ گرٹی ہمیں وقتا کہ دا پھل ختم مرک صاحب دا مون دا ڈیلیا ہو دا سا خانے سے دا مون ڈیلیا تا پلاک برک دا ننا کٹنگ آتیان پشتمو کو دا سر دا کہ ڈغارٹی لگو کہ دا دیان دانا پل ملنگی ننکان دا وقتا اور بند مسونی خانے سے دا دے پار گزینیا دا کل ڈیلیا ہو آچی ٹستا خانے سے پلس کشانی آن دانا ماس پلاٹ ٹی خانے سے دا بلا دانا نشانی دا دم برز انت کے خانے سے صاحب دافتی ٹیو مس شاٹ خاننگا ٹیو بازنگا گرمی نہ ہوئے جگان بازنگا انسان مرک باز وقت زمینی مرض اس لگک تگڑاس مرک مس شاٹ کے رہے ایفتی ٹیو رفنا داڑے تمچے مس شاٹ رہے دا بیزلو دا کہہ رہے نازبونا اسے انگریزیو قسم سے دانا موسیقی قسم کنتو رہے دا بیزل صاحب دا دے بیزل پارا دا بیزل خوشبو اس دانا جو صاحب دانا خوشبو اور دا جناب علی دا دن انت پاونے دن کے دا حرب سے یعنی مثال دن کی جڑی بوٹی نن پانے دا اندہ قسم نگڑا دا سخ پناکتا توی نانو دا سا بچ کرے نی اگر دا دے گند کا صاحب دن نی ننا بلوچی اگڑاس دوائی نا گندے دارا بالکل ازبوک نا گندے ازبوک نی اگر نوٹ کیس ازبوک نا مگر دا پیشن دا میڈیٹرینین اگڑا سی دا کل پٹونی ہو دا شیف کے خلو کو دا غٹ پٹونی ہو دا دا نام ننتو مختلف کنا خال پای 18-20 رنگ دانا ننتو وری دا گلیڈ ہو دا دے گلیڈ پارا سب دیو آو دا پدانا پلاٹ دا وربینا ہو دا دے پارا وربینا مختلف کلر دا جیو دا انتو دا خانش دا لگو کورتا دا وربینا ہو جو دا وربینا ہو دا وربینا ہو دا وربینا ہو دا غٹتا دا ساگا ہمیں کاندم پیشتمین او گلیڈ یولو سو خانے سے لگو کو دا کرے دا دے کاکٹیل پارٹی پارا دا دے دا پل کننگٹیو دا دو خانے سے تا دا لونگینٹی دانا پین کارنیشن نن یعنی دیسی زبان اٹھی لونگین لیکن دامو جواننگا ٹاپ لونگین ہے دام لونگینو
لیکن دا خانه سے نی صاحب دانا دا سایلو پول بارسونی جیو دا اسی پول است خانه سے دس کاری دانام 4-5 رنگ ننتوری دا ڈبلنگ گئے تھے جیو دا تایلو تو بارسونو دا سا اے گلیڈ یا گنی خانه سالیس تور پین رنگ سی دا گلیڈ ات خانه سے جیو دا بننگ تی بالکل دا اگا او دا کنڈا مون تینار سے دا پٹونیا تے کہ دن برے دا مختلف قسم کل پٹونیا او دا کندم بننگ ٹیو اس کا دا پن والا گڑا دا لیلیو نا اسی قسم سے اسی قسم لیلی سے دا اے کہ او سلو کی اونا نتا مونا او اسٹرابریو ہمیں کچیری ٹی اسی دورستن انکشکانون دا جرمنی نا اسٹرابریو دا سائزٹی چنک لیکن دا کرسا کی نن تو صاحب دا دے کنتنون مگر دا سبزی اسی باز آلاو باز قیمتیو دا پیشن نہ صحیح دارا دا دیچا پارا جاپان نا ہے بیننگ اندا دے جاپان کنگ کیسے بندگا سیستا بس دا کارا برے رے سبزی اسی سبزی ویجیٹیبل اسی دا رے اور صاحب دا وقتا دا باز نایاب ہو کلا رسی دا دے دا تقریباً دا نن تو کوئی دانا 17-18 ورائٹی دانا رے زیادہ تا پولی خلقوں نو کرے نہیں جیو ایٹی خانے سے نا بینجنی کلرز مگین دا کل گلیڈو اے پدان کے لگو کو جیو اے پد والا اے تنگور کسی اور بھی داخل دا نن خلقوں اوکنی اول گولی داودی پارے سو دا دی دا گولی داودی نامو قسمے کی دا سالٹی موسی 4 پلکی کہ گولی داودی ایسی ٹسکک دا موسی 4 پلکی دا موسی رنگو ننتو شادی شاہ صاحب ننا باز چونکو معمولیو نرسری سے کنا جندنا دا انگورو ای چیریو ای کنٹ تصوفی نن تینا جندنا ورائٹی تی کرے پیوند کینا تینا جند کی اچھا عرض صحیح کہ دا انگور ننا سے دیسی انگور سے مرے لیکن دا پیشن انگور اندر امریکہ دا گلوب دافتیٹی کرنسم ریڈ اور دافتیٹی آٹم رائل کنتو موسی قسم ہوتے اسے خوبصورت اے پولی خانے سے صاحب دا مس زمانے ٹھیک خانے سے شاہ صاحب دا ننا نما باوغا تا وقتنا اکلاتنا مس زماننا پولندا آس سکے دا دے دی صاحب خانے سے بے شک واضح باو پولس دانا موسی رنگ ننتورے دانا غیر برزا کنا فارمٹی وائٹ مرے دانا ریڈ سمرے دانا لائٹ پنک سمرے واضح دانا جیو دانا زیبا پولس بدانا خوبصورتی انداٹی جیو بندے دا ہم خانے سے آقا جان جوانو گلابا سے دا چھوٹا فارمٹی درنگای خانے سے دا دے دا چونکا شیفنا دا چمن تو اندا کہ ننا نماروخ میٹنگ وغیرہ کن دا ٹی دا جاگئی ذرا سندا خاطر ایلان جیو دا ڈے اگر دافتی صاحب نیمہ چورس دا ارامو سی قسم یورپ نا جڑی بوٹیو مطلب دافتی ٹی روز میریو مرے دا دے دا ساگا اوریتے دا دے دا روزمیری صحیح دا روزمیریف دا پینگڑا سے اچھا دا دے خوشبو ہے سارے بالکل گند کتے واو اے روزمیریو اچھا اے فتورنگس کوا دا دا حقیقی دا انتا دا روزمیریو دفتیان کرے دا روزمیریو دا دے گند کتا پینگڑا سے براوی گریہ دارو تا گندے پین اے دے پارا سیگ اے دے اگا گندس کس شاہ صاحب ہے پنیا گڑا اے دے خڑکان مچی اڑتے دا دے گند کتا پینگڑا سے کشکت ہے یعنی اس تو مفسو والا رکھشنگا واہ واہ دا اڈیرانا قسم سے امو کنم خنارے نن تو تقریباً 6-7 قسم تھے جیو دا درخت دا مڈیرا سے جاو او دا کہرے کل آغا صاحب نہ کہرے دا جاو دا کراچی کر اے دو خنی سے تھا دا کراچی جیو زبردست ماشاءاللہ دا کہرے صاحب چنار نا درخت دا چنا کنا دو نا کٹنگ نا درختو دا صاحب تاجی دا دی گانا سے ٹی نازے فک او چنار اندا دانا دا چنار داڑی ایسی پین پل سے نظر کنا تما اندا دے بھائی برے سورس نالک جوانے کی پلٹی یہ دا اختا کام نصیب دام لیلی نا سی قسم سے بھائی دا دے ذرا خڑکان علیس آئے دے دا بلا دام لیلی نا سی قسم سے اچھا دا لیلی نا قسم سے گڑا استا ایڈا سریڑ مستان اس کا خلپ نہ
دا هم خانیسه صاحب دا بلیک گلاب هستی دا هم دا برزای نوکات یعنی دا دی بلوسی دا بس دا دیوالٹی لگو کہ اسے پلس کرے کیکٹس نائی دانا تقریباً نن تو کوئی 18-19 قسم کیکٹس رہی مختلف مگر دا دغارٹی خلکونو یخ اور صاحب دا پلس کرے زبردست پل زیبا ہو بلن سمجھا دا نم کے نو پل کرے دا ساکی پاو نے دا دی جیو دا دیان بندے دے کی ڈوبینگا تارممس دا ملنگی رے اچھا دا تارمیٹی پل کی اچھا دا ای و تارمیٹی کرے بای بند کی مشکل بای دا ناشپاتی اور اس کی نیامو دے پارے سراسیٹی ای پیونا تس دا خیسونا ایتے دا دیو دا ناشپاتی دا کر دا فرانس نا فرانس تا اور دام بیزل نا قسم سے داڑی اورتے دا دی دا شیف اللہ پسند دام بیزل نا قسم سے انا مس زیبا خوشبو سے واہ واہ دانم جو خوشبو سی دا گل انتشی دا صاحب دا گلدان دا درخت سی رختس گلدان نن خلکون دا عجبو درخت سی گڑ راجا گنای مطلب پیشن نا سی دام پیشن نا درخت گڑ راجا افتاد قسم سری جیو. مختلف قسم نا داڑی جیو صحیح دا دام بیزل نا سی قسم سی مشتمی کو قسم تا دی دانا دا سا آغا صاحب نی خوشبو دا لیمن بیزل دا دی پا مختلف کے خوشبو کدائی دی ای پین دا بالکل لیمن داڑی دا سا اگه چکر سو دافتی ہوری دا درخت اربوئی نہیں صاحب دا دینا اربوئی نا بی جانو گئے فینا دا پور سے اپور سے اربوئی نا اسیٹ تای چمن نا کنا نیا مٹی خانی ستے بے شک اسیٹ آئی دی داڑی دا دی امر رو کرین رہی دا پای پین جاگ دون زیو دی نا صاحب پای ودی پک دا نن دافتا پخاتی سن پخاتی کی سن داڑی پدامو پخاتی شاغانتی نا پولاتی ٹی تو اموڑی دا ترکار او دام پٹونیا نا قسمو ای اڈیراو صاحب دا دیوالا غوٹ خانی ستا دا قسمہ قسم نا اڈیراو نن کیستا دس کا پل کتنو دا دو ڈیلیاو دا دا دو دا این خوب بسونو امریکا غاندا بسور پرخ دا کا ہم عثمان صاحب الکونی دا تے مران خوایفین تا 10 کلرو جیو واہ زبردست کچھ پوسکنو گلابو کنن گملا کرینون تا دا لاوران نن کے نخو بسور دا کل پوسکنو نو دا گملا غاتی ٹیو خانی ستا جیو دا پوسکنو ورائیٹیو دا اسی شوکس خوندا ہفتا ایتنیا گلاب آتا ہے جاگا پیشتا من کپک دانا بلو دست دم کرک لیکن رامبیلی اسی پل لس کیک دا موسی پل کیک دا موسی پل والا سی اصور اکثر دا وقتانی اگورس رامبیلی ٹی پل لف بالکل بالکل